م میم زبر م می میم زیر می مو میم پیش مو ن نون زبر ن نی نون زیر نی نو نون پیش نو و واو زبر و وی واو زیر وی و واو پیش وو ہ ها زبر ها ہی ها زیر ہی ہو ها پیش ہو ا حمزہ زبر ا ای حمزہ زیر ای او حمزہ پیش او یا یا زبر یا یہ یا زیر ی یو یا پیش یو